بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ء چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا اے گپ جناں کہ واجہ صلی اللہ علیہ وسلم پیغمبری ملت، نبوت ملت، یعنی کہ پیغمبر بنت و آئی ء چہ رند واجہ صلی اللہ علیہ وسلم چے کو؟ اے گپے یاد بکنے کہ واجہ صلی اللہ علیہ وسلم پیغمبر بنگ ء چہ ساری 6 ماہ تک واجہ صلی اللہ علیہ وسلم ء ہرچ وابے دیتا، آ واب درائیں راست بیتگاں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم غار حرا ء حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ہتک، سورہ علق، یعنی کہ ہمے سورت اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اے پنچیں، یعنی کہ پنچ آیات حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آرتاں، واجہ صلی اللہ علیہ وسلم داتاں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم حیران بیت، حضرت جبریل علیہ الصلوۃ والسلام روگا چہ رند، فرشتہ ء روگا چہ رند یک نوری، نورانی فرشتہ، یعنی کہ فرشتہانی باروا بھی انشاءاللہ میں یک ٹاپکے اڈ کناں کہ فرشتہانی تعداد چکایاں۔ تو بہرحال، اب واجہ صلی اللہ علیہ وسلم باز ہید بیت۔ واجہ صلی اللہ علیہ وسلم انچیں محبت وتی دل تہا محسوس کو کہ ہما محبت وجہ چہ واجہ صلی اللہ علیہ وسلم بے چین بیت، ہتک جلدی لوگا۔ حضرت یعنی کہ بی بی خدیجہ وتی لوگی گوشتی، زملونی، زملونی، کہ منا جو استیں کمبلا پر دے، منا چادرا پر دے۔ تو بی بی خدیجہ ء واجہ صلی اللہ علیہ وسلم چادر پر دات۔ چیزے منٹ چہ رند واجہ صلی اللہ علیہ وسلم انچو تپ پیما بیگا لگے۔ تو پدا واجہ صلی اللہ علیہ وسلم چیزے وقت گوست، واجہ صلی اللہ علیہ وسلم، یعنی کہ چیزے منٹ گوست، واجہ صلی اللہ علیہ وسلم کمبل دیر کو، تو بی بی خدیجہ ء گوشت کہ چے بیتا؟ تو واجہ صلی اللہ علیہ وسلم مکمل واقعہ اشکنائینت بی بی خدیجہ ء۔ تو شی اے پیم پیم بیتا۔ تو بی بی خدیجہ ء گوشت کہ بریں منی یک ناکوزتکے استیں، آئی نامیں ورقہ بن نوفل۔ آ جو استیں توریت عالمیں، انجیل جو استیں عالمیں، آئی ہمائی کرا رویں۔ آ یک بزرگیں مردمیا نابینا بنتگا۔ تو آئیا جو استیں چون کتگا، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سرا ایمان آرتوتی، پدا جو استیں عربی زبان تہا جو استیں انجیل ترجمہ کتوتی، توریت ترجمہ کتوتی، سریانی زبانا چہ عربی زبان تہا۔ تو آئیا مکمل واقعہ اشکو حضرت محمد صلی اللہ علیہ وسلم زبانی۔ تو آئیا گوشت، ورقہ بن نوفل آئی ناما، آ یعنی کہ انجیلے بھی عالما، توریتے بھی عالما، آئیا گوشت کہ اے تو ہما فرشتہ ایں، اے تو ہما فرشتہ ایں کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کرا اتکا، اے تو ہما فرشتہ ایں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کرا اتکا۔ اور واجہ صلی اللہ علیہ وسلم خوشخبری اشکنائینتی اور گوشتی کہ اگر من زندگ بیاں کہ تئی قوم، تئی راج، تئی سرا دشمنی کنتیں، تئی گوما دشمنی کنتیں، ترا جو استیں کشگے بھی کوشش کنتیں ملک چے، تو اگر من زندگ بیاں ضرور بھرپور تئی مددتا کناں۔ تو لیکن اللہ رب العزت چے منظور بیتیں من نزاناں۔ اگر تو اعلانا کنے پیغمبری تو من سجناں چے ساری من تئی سرا جو استیں ایمان کاراں، ترا جو استیں مناں اور گوشاں کہ تو واقعی اللہ رب العزت اے پیغمبرے۔ تو ورقہ بن نوفلا جو استیں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہمے پیم گوشت، بی بی خدیجہ ہمے پیم گوشتی۔ تو بی بی خدیجہ واجہ صلی اللہ علیہ وسلم شتاں وتی لوگا۔ تو چیزے وقت چہ رند بار بار جو استیں حضرت جبریل علیہ الصلوۃ والسلام کہتیں اور واجہ صلی اللہ علیہ وسلم خوشخبری داں، انک رسول اللہ، گوشی کہ تو اللہ پیغمبرے، اللہ رب العزت شمارا مصطفیٰ بنائینتا، اللہ رب العزت شمارا مجتبیٰ بنائینتا۔ ہمے پیغاما حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام بار بار جو استیں دنتیں۔ 3 سال تک حضرت جبریل علیہ الصلوۃ والسلام گوشاں کہ اللہ رب العزت، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ شما جو استیں، واجہ اللہ رب العزت جو استیں پیغمبرے، رسولے۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم 3 سال تک گوشاں کہ خفیہ طور پر، یعنی کہ پیغمبر بنگا چہ رند خفیہ طور پر ٹپو ٹپو ہما مردماں گوشی کہ وتی ہم خیال بنائینگ ءِ کوشش کن، وتی سنگتاں گوشی، وتی لوگیگا گوشی۔ حضرت بی بی خدیجہ ءَ تو سجناں چہ ساری بی بی خدیجہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا ایمان کاری، گوشی کہ ہاں واقعی من مناں کہ تو اللہ رب العزت ءِ پیغمبر ئے اور اللہ یکے۔ تو بی بی خدیجہ جو استیں نماز وانگا لگی، یعنی کہ عبادت لگی اللہ رب العزت ءِ۔ تو حضرت علی گونڈوا کسانا آ لوگا رو کہتیں کہ 10 سال عمرا حضرت علی بی بی خدیجہ ءَ گندی، گوشی کہ بی تو چے کنگے بزرگ خاتون، اے چی یے؟ آ گوشی کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءَ پیغمبر بنائینتا، وتی قاصد بنائینتگی، نبی بنائینتگی، وتی رسول بنائینتگی، ہمائی ءَ منا سیکارینتا کہ اے پیم اللہ رب العزت ءِ عبادت ءَ بکاں۔ تو اللہ یکے، اے اللہ ءَ چہ علاوہ دگہ کس نیستیں۔ تو حضرت علی ہبرا اشکاں تو دل تہا گوشی کہ من بھی اے پیم عبادت کناں، اے نوکیں چیزے، منا انچو لگگیں، منی دل نرم بیگیں، ترا من گندگایاں تو اللہ رب العزت ءِ عبادت کنگے، من بھی اے پیم عبادت کناں اللہ رب العزت ءِ۔ تو حضرت علی کسان گونڈوا چکت چے سجنا چے ساری گوشاں کہ حضرت علی ہمے پیم یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم سرا جو استیں ایمان کاری۔ پدا آئی ءَ چہ رند واجہ صلی اللہ علیہ وسلم جو استیں وتی سنگت، وتی سجنا چے سنگت دوستیں سنگت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جو استیں حال دنتیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی واجہ صلی اللہ علیہ وسلم سرا جو استیں ایمان کاری، یعنی کہ منی واقعی تو اللہ رب العزت پیغمبر کلمہ وانی، گویا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ تو ہمے پیم یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم وتی سنگتاں گوشی، وتی لوگ والاں گوشی، بلے اے ہبرا شنگ نہ کناں، ٹپو ٹپو کناں، چے کہ اللہ رب العزت حکم انگت تک نہ بیتا مکمل طور پر، یعنی کہ شنگ کنگے، اعلان کنگے۔ تو ہمے پیم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی وتی جو استیں عزیز و اقارب ہرچے سنگت بیاں ہمایاں حال داں۔ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جو استیں حال دیگ بیتیں۔ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بھی جو استیں واجہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان کاری۔ پدا گوشاں کہ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ نام لکھتا کہ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ بھی ایمان کاری، حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبید بن جراح رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبدالاسد بن بلال، حضرت عثمان بن مظعون، حضرت عثمان دو بیتگاں، یکے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بیتا، رندا واجہ صلی اللہ علیہ وسلم داماد بنی، دیک حضرت عثمان بیتا، آئی نام بیتا حضرت عثمان بن مظعون۔ ہما بھی جو استیں ایمان کاری واجہ صلی اللہ علیہ وسلم سرا۔ تو جنیناں چے جو استیں گوشاں کہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جو لوگیگ بیتیں، حضرت ام الفضل آئی نام بیتیں، یعنی کہ لقب بیتی چکے ام الفضل، ہما بھی ایمان کاری۔ اور جنیناں چے حضرت اسماء بنت عمیس آ ایمان کاری، حضرت اسماء بنت ابوبکر، یعنی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مفتنیں جنک اسماء نام بیتی، آ ایمان کاری حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گوشگن چے۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گوار بھی روگ آئیگا چے، یعنی کہ بی بی خدیجہ دعوت چے، حضرت اسماء دعوت چے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنک دعوت چے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گوارے نام بھی فاطمہ۔ تو فاطمہ بھی ایمان کاری واجہ محمد مصطفیٰ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم سرا۔ تو ہمے پیم گوشاں کہ 3 سال تک جو استیں ٹپکانی وشیں قرآن باروا واجہ صلی اللہ علیہ وسلم حال داں مردماں۔ سجناں چے ساری حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی ٹپو ٹپو گوشاں کہ تبلیغ کنتیں اسلام وشیں قرآن۔ گوشاں کہ 3 سال تک تقریباً صرف 30 مردم جو استیں ایمان کاراں۔ چکا؟ صرف 30 مردم ایمان کاراں واجہ صلی اللہ علیہ وسلم سرا وش قرآن جو ابتدائی آیاتاں، یعنی کہ شروع شروع آیاتاں، سورۃ العلق کے پنچ آیتانی سرا ایمان کاراں۔ 3 سال تہا 30 مردم صرف ایمان کاراں واجہ صلی اللہ علیہ وسلم سرا۔ تو بہرحال خلاصہ کلام ہمیں بیت مرچیگیں گپے کہ شروع شروع کہ واجہ صلی اللہ علیہ وسلم پیغمبر بنی، تو سجنا چہ ساری کہتیں وتی لوگ والائیں حال داں، تو بی بی خدیجہ ایمان کاری، تو بی بی خدیجہ جو سو ناکوزتک یک عالمی بیتیں، عیسائی باز مزنیں عالمی بیتیں، تو ورقہ بن نوفل آ ایمان کاری، چک چہ سجنا چہ ساری حضرت علی رضی اللہ تعالی عنہ ایمان کاری، اور مردیناں چہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایمان کاری، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایمان کاری، حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہ ایمان کاری، حضرت عبدالرحمن ایمان کاری، اور جنیناں چہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جنک اسماء آ ایمان کاری، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گوار بی بی فاطمہ، بی بی نے فاطمہ، فاطمہ، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم جنک نام بھی فاطمہ بیتا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گوار نام، آئی نام بھی فاطمہ بیتا، آ ایمان کاری، دگہ کہ جو بہرحال ہمیں جو ہستیں ایمان کاراں 3 سال تک 30 مردم ہمیں پیم ایمان کاراں۔ تو بہرحال مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتی۔